السلام عليكم اخوتي، مرحبا بكم في هذا الفلوق جديد. المهم كما كتشوفوا راني في لاكار، دونك الوجهه غتكون لو سود، غنكتشفوا العاصمه ديال الجنوب اللي هي كما كتشوفوا غنمشي لمارسيل. Et du savon dans les toilettes. Pour votre protection et celle de l'ensemble des voyageurs, je vous invite à respecter les gestes barrières tout au long de notre voyage. Lavez-vous les mains. وصلنا لمارسيل 4 سوايع ديال الطريق، تقريبا في مسافه ديال 700 كيلومتر. بالنسبه للأون فواتور كدوز فيها شي 7 سوايع. فوالا كما كتشوفوا شحال من واحد نزل. يعني هاد التي جي في هذا كان عامر، واخا يعني ما بقاش بنادم خايف من داك كورونا وداك الحاجه الوحيده اللي في التي جي في خصك ديجا الماسك اوبليغاتوار. اما القضيه ديال البلاصه خاويه والبلاصه اللي حداها كتكون عامره لا، يعني كيكون بلان انت جالس حداك عادي. هاد لاكار عندهم طويله باقي كتمشى بلاد، كاين الناس كتشي، كاين البشر بزاف. نشوفوا لداخل هاد لاكار هادي. المهم كما كتشوفوا راه اوبليغاتوار الماسك، ولكن حيدتو دابا غير باش نهضر، حيتاش ما حداياش بنادم كنحاول نتبعد نحافظ على ديك المسافه الاجتماعيه، ديك 1 متر 50 ديجا مينيموم. الله يهديك. فوالا تي جي في جنوب هاد الزرقاء هذا ويغو، سميتو ويغو، هو الرخيص كاع، هو المزيان، كيدير بلانات زوينين. المهم الطاغي هنايا تقامت عليها 38 يورو الي غوتو، يعني 19 لالي 19 للغوتو. دونك احسن بلان باش شي واحد يجي يبدل الجو. فوالا شوفوا معايا اش تيدير هذا. Incroyable. Et t'as vu le jeton? Attention. اخوتي والله زاهيه القضيه هنايا، مارسيل زاهيه. اخرج من المترو لوبيوس ديالي كاينش طايله الضو. الجو زوين صراحه، سخون، جاتني بحال مراكش. نشوفو نقلب على فيها الجوع، نمشي ناكل عاد، نمشي نشوف لوبياغ فين كاين. نورمالمون راه ما قريبش، ما بعيدش على الفيو بور، دونك غادي ناكل هو الاول باش مازال ما تغديتش. ودابا هادي 4:30. يلاه تغديت، دابا خارج من الريستو غنمشي للوبياغ. شوفوا هاد لوبياغ هادي، auberge. Auberge. Bonjour. Bonjour. Vous ne parlez pas l'arabe? Il n'y a que français, anglais, enfin. Ou ça c'est juste pour le. En fait, pour l'instant, il n'y a que des français. Non, Ah ouais. je ne parle arabe. Mais par contre, vous parlez l'arabe? Moi? Non, je suis italienne. Ah oui. On l'a même pas en italien. Moi je connais que grazie. C'est déjà quelque chose. Et prenez-la si vous avez besoin. Ouais. Voilà.
Je m'avais plan guide Marseille. Ah ouais. En France. Ici, en fait, c'est ma première fois ici à Marseille, donc Oui. qu'est-ce qu'il faut visiter? Alors, et pour rester, vous avez dit 2 jours. 2 jours, ouais. 48 heures. 48 heures. Ah, je filme, c'est pas grave. Non. Ah, Et voilà, je vous conseille d'abord de monter à Notre-Dame de la Garde. ah, Voilà, c'est à côté. En fait, je peux vous le montrer sur la carte. oui. Donc d'abord. D'abord. On est où d'abord? C'est ça la question. Là, D'accord, ici. on est là. Ouais. Donc, c'est la basilique Notre-Dame de la Garde. Ah, d'accord. Et l'église en soi, c'est rien d'incroyable, mais du moment qu'elle est vraiment Au top. sur la colline, au top de la colline, vous voyez d'ici vraiment toute la ville, c'est magnifique. Et d'ici Ouais. à pied, c'est un quart d'heure, 20 minutes. Ah, Juste donc, parce que je vais marcher à pied alors. voilà, c'est parfait, parfait. Après, pour le port ici, je peux faire une croisière, c'est ça ou pas? C'est comme ça, non? Oui, et alors, du Vieux-Port, vous avez soit les croisières pour les calanques, mais sont peu Oui, chères. ouais. Je pense que le mieux faire, ici vous pouvez acheter les tickets si vous voulez, pour, soit pour aujourd'hui, soit pour demain directement, faire un Ouais. tour dans l'archipel du Frioul en bateau. Aller-retour, c'est 10-12 euros à peu près. Ah, donc, à partir d'ici. À partir Ah, d'ici, dans d'accord. le coin, vous pouvez acheter les tickets. Et le dernier, pour rentrer, c'est à minuit, donc vous pouvez Ah, donc c'est faire une bien. super journée. Là, c'est vraiment hyper magnifique. Et pour aujourd'hui toujours, je vous conseille aussi de faire un tour à pied de l'autre côté du Vieux-Port, c'est plus joli que celui-là. Et il y a le vieux quartier, pas trop vieux, mais bon, le quartier historique, on va dire à Marseille, s'appelle Panier. Ça s'appelle comment? Panier, Panier, ok. voilà. Ça c'est top. Et ensuite, si après, pour dîner ou pour faire un tour ce soir, à côté de cet arrêt du métro, voilà, un peu dans Dumont, pour Julien, la Plaine, toute cette partie-là de la ville, c'est un peu plus jeune, il y a beaucoup de coins sympas, restos sympas, voilà, Ah, c'est top, hein. c'est pas mal. Donc, si je résume, je peux faire ça ce soir, Oui. parce que c'est pas trop loin. Et demain, je peux aller, je sais pas, casser, ou je sais pas, À peut-être. Cassis? Ouais. Ah oui, c'est joli. Let's go. نمشيو الشامبر نتبع الانسه الانسه من طليان ايطاليان Alors, là, c'est la cuisine et les espaces communs. Vous pouvez les utiliser 24 heures sur 24. D'accord. Et pour le petit déj? Les petits-déj, c'est au bar. Le Ouais. matin, de 8 à 10 heures, c'est payant. C'est 3,50 €. D'accord. Voilà. Je pense pour moi c'est inclus normalement, je pense. Ah, ok. Alors, Si, je c'est vais inclus. mettre une note Oui, c'est parce qu'on est en train de changer ça. Mais alors, quand vous l'avez réservé, c'était encore gratos. Ah, d'accord. Parfait. Après, la réception, la nuit sera là-bas. Vous voyez les Ouais. réceptions. Donc, après 11 heures, là-bas, il faut demander. Ouais. Restez avec moi. Elle va me montrer la chambre, elle est là. Je pense qu'il n'y a personne, il n'y a que moi. Il n'y a que moi, il n'y a personne, il n'y a pas d'autre. Pour l'instant, attendez-moi là parce que j'ai un problème avec ma clé. Ah, ok, ça marche. Non, pour là, il y a un écran d'autre. Ah, d'accord. Il est propre. Là, franchement, propre وفي السنتر. يعني كنصح به اي واحد مسافر بوحدو بغى يدوز غير 24 ولا 48 اور في مارسيل يجي في السونتر البلايص اللي قرابين كنصحوه هنايا فيرتيغو سميتو فيرتيغو مزيان با شير دوز 48 اور ديالك ولا 3 جور ميم ودخل في حالاتك. المهم هاد الانسه من الطليان غترحب بكم وغتوريكم الشومبر ولكن راه مشات حدات لاكلي ماشي هي هذيك. ظريف والله الا ظريف الله يعمر هذا كما كنقول. نعم ماشي مشكل انا كنتسناك. لقيتيها سي بون؟ تروفي
la clé. Voilà. C'est quel numéro? 6 ou 5? 6. Merci. À tout à l'heure. عطاتني لا كلي مي ما خداماش عاوتاني ما خداماش ليا نرجع عاوتاني لعندها. Aïe aïe aïe. Ah ça marche pas la clé. Excuse-moi. Ah ça marche pas la clé. Ça marche pas? Ouais. Après je sais pas. Il y a un souci avec la vessie, ça marche pas les clés. عطاتني لا كلي اخرى قالت لي 11 دونك 5 12 نشوفوا عاد كما كتشوفوا هادشي زوين هادشي 11 اوه فينالمون auberge 4 لي كاين غير واحد وانا ها كما كتشوفوا عندك الكازي هنايا الكازي 1 اورو ولا لو كادنا اللي ما عندكش لو كادنا كتعطي 1 اورو كتعطيك كادنا حتى النهار C'est une bonne chose de garder un bon souvenir. 49e ويحيى الفراغه
الله فيق غنمشي ننزل دابا نفطر من بعد نوريكم لي زاكتيفيتي ديال اليوم ان شاء الله. كما كتشوفوا هو الدجاج كتختار هو الخبز هذا العصير المهم كتختار الشيء اللي بغيتي. فوالا on est au centre commercial, on achète du matériel pour aller à la plage, voilà, crème solaire et après on va passer la journée. Ça s'appelle comment l'endroit? Ouais, on va aller visiter les calanques de ça s'appelle comment sur j'ai oublié le nom. غادي نقول لكم ان شاء الله اخي ملي نوصل. خليكم معايا. تلاقيت مع واحد صاحبي في الهوبياش، تلاقيت معاه من الجيري ان كابيل دونك توجه لهنا يدوز ويكاند لونغ ويكاند وجاي من باري بحالي دونك تلاقينا ان بتي كوكو معلب. داكشي اللي بغا. حنا دابا غاديين لي كالونغ دو سورميو دايرين اوتو ستوب حيت خصنا نمشيو واحد الساعه دونك لقينا واحد الاوتو ستوب يوصل. فوالا لي زامي قربنا شويه. المهم انا غادي بشويه خطوه تنوصلوا. مي فرونشمون سي لا غالير سي لا غالير سورتو مع لي باسكيت اللي عندي ماشي ديال هادشي الصراحه ماشي ليتس جو ام كاميل ليتس جو. خليكم معايا يوصل نوصل نوريكم لا بلاج نوريكم البلاصه تما. المهم انتردي لي فواتور حيتاش الناس اللي ساكنين تما ما باغينش سورتو في ليتي خصك غير تريزيرفي لا ريستوراسيون ليه ولا تكون عندك لوتوريزاسيون. المهم داكشي علاش انتردي فوا لي فواتور. كاينين سميتو طرقان مختصرين مي يفو فيها اتونسيون. كاين الحجر كاين الشوك ولا هو صاحبي كان ouais j'arrive. Voilà, donc il reste à peu près 15 minutes, je pense, pas encore trop loin. Excuse-moi, il y a beaucoup de monde là-bas ou pas? Oui, quand même. Ah oui, c'est bien. Et pourquoi les voitures c'est interdit? Pour les incendies. Ah d'accord. Voilà, هاهي الطريق كي دايره مسرحه دابا. واحد صاحبي فين وصل حيا كنعرفهم شحال هادي والله. هذا هو لافونتاج ديال السفر بوحدك، كتكتشف كتلاقى مع ناس كدير صحاب جداد من دول اخرى. Bonjour monsieur, bonjour madame, bon courage pour le retour parce que c'est dur. On est presque arrivé là. احنا وصلنا كما كتشوفوا. ما كاينش بنان بزاف، كتبقى بوكو دو موند كومون مي بون on va voir. Ouais, regarde la qualité دايره، ça vaut le coup. يا سلام. Aïe aïe aïe, ça c'est la magie ça. Ah ouais, c'était français. Ah, une voiture. Ouais, elles étaient avec nous. Il y avait 10 €, il y a quelqu'un qui a ramené. Ah ok. Là les Brésiliens sont très forts. C'est comme Neymar. Elle est forte. Neymar, il a fait le malin. Il a pris avec des T'as oreilles. vu que j'ai fait 2 minutes que je suis arrivée. Hein. Ah ouais. Ah c'est bien, c'est bien. Du coup, on va travailler.
كما كتشوفوا حنايا المهم دوزنا بريسك لا جورني هنايا، واحد شويه غادي نتحركوا تلاقيت مع صحابه، واحد من المغرب جاي من الاسباني وهو عايش في ياك سي من برشلونه. من برشلونه، ولكن انا راه مدريدي. انت مدريدي ولكن واخا هكاك ما غاش يديو هما البطوله. ويلي واخا غير غتبكيو هاد العام. لا انتم عندكم ماتشات خاصين اصاحبي. سي عندكم ماتش ديال سيلتا فيغو بيلباو حتى واخا اتلتيكو مدريد واخا هكاك ان شاء الله. برشا والو زيرو، حتى فهمتي المدرب ديالهم ماشي هذاك ديال بيتيس. هذاك ديال بيتيس برساوي كيقول المدرب عيان. ما كاين مشكل، 9 سنين هذيك كيديوها هما البرصاويين، ما كاين مشكل. صراحه نستاهل. السميه ناصر، انا من برشلونه جيت لهنايا تلاقيت مع هذا الصاحب من باريس. نهضر معاهم شويه في السليوني. كتهضر في السليوني سير. المهم lo que ha pasado aquí, estábamos así sentados, yo estaba con mi chica tranquilamente y vinieron dos chicas francesas, estaban hablando. chica سي فيه chica هي البنت. وحنايا قلتي تو شيكا. لا جوج البنات زعما باش يقولوا لنا d'accord, ok. Ellas nos dijeron, ¿os podemos hacer una foto? Yo me he quedado sorprendido porque es muy raro. Entonces الصاحب هو اللي فهم الناس معاهم. نشرح لكم اشنو كان. صراحة لنا وانا بقيت كنتعجب، قلت هذا الشيء ماشي نورمال. دابا هو كان مع سا كوبين جالسين، واحد جوج جاو قال لهم عطونا التليفون ديالكم نصوركم حيت لا بوزيسيون اللي دايرين زوينه، هو ما فهم والو مسكين 12. قال لها كيفاش؟ قلت لها بوركوا. قال لها بوركوا تشرحت ليه مسكين. المهم تما قعدت تعرفنا بانه هو من باريس وانا من برشلونه. واش تشوف وصدقنا بدينا كنهضروا بالدارجه كندرجوا. فوالا انا من المغرب. من السوداس من ورزازات. لا انت سلاح. انت مزيان حتى هو مزيان. تلغيت. واش هذاك الشيء غير صاحبي. سلم. انت ولكن منين؟ كابيلي هذا كابيلي صاحبي. قبيلي. كان فهمكم قبيليين. كنسمع ذاك المغني دابا عاد مات مسكين الله يدير هذيك ديال ابا بينوبا. هذيك موسيقى واحد. ما انت مازال تفوت غير يمكن غير نغني. قل قبل ربي. هضر نسوا زرجه حتى شي حاجه. لا يلا اديوس. سميتو نتلاقاو من بعد ان شاء الله، نوريكم عاوتاني في الغوتور كيفاش غادي نطلعوا هاد الطلعه هادي. هذا جوني سعدات، كنتمنى يعجبكم هاد لابلاج هادي، والناس اللي ناويه تجي لو سود مارسي كنصحكم بهاد لي كالونك دو سورميو سي طاف. فوالا غادي نطلعوا واحد الطلعه عاوتاني كما كتشوفوا راه هي طلعه خايبه، مي بون كاينه لينيرجي. on se retrouve là-bas نتلاقاو ليه نديرو une petite pause pour manger. دابا راه حنايا رجعنا، راه حنا في السونتر كنتمشاو غادي للوطيل حدا فيو بور تما فين كاين. دونك فوالا الجو زوين، لا جورني دازت زواعره طوب. هنايا خوتشي داير بحال جامعتنا، كتلقى الناس كيديروا الحنه، كينقش النقش، كاين كيس اللي كيبيع عشاء، كيبيع الماء. المهم هنايا كاع سميتو المهم داير بحال الستيل ديال جامعتنا النيشان. هاي كما كتشوفوا غنوريكم واحد اللعيبه هنا دايرين هاد الطال الميغوار زوين صراحه واعر.
غنوريو لكم دابا. وهنايا كما كتشوفوا لو فيو بور هو هذا. دونك فوالا اون غرو سي با لوان دو ليبرج كاين عندنا الشومبر. دونك راه وصلنا حاس كما الا بقيتي عاقلين البارح راه صورت لكم هنا هاد البلاصه هادي. رضوان attends je vais faire des trucs. regarde الميغوار الفوق تقدر تشوف راسك بحال هكا. ستيل زوين الصراحه الديكور زوين.